آن لائن کم کرݨے، پیسہ کماوݨے، ترائے سکل اچوں ہک سکھ گھنو، تساں کامیاب ہیوے۔ کیڑھی؟ شاپیفائی، ورڈ پریس، فیس بک ایڈ۔ جی ہاں، انہیں ترائے چوں ہک شے کوں قابل بݨا گھنو۔ یا تساں شاپیفائی دے ایکسپرٹ بݨ ونڄو، یا تساں ورڈ پریس دے ایکسپرٹ بݨ ونڄو، یا تساں بݨ ونڄو فیس بک ایڈ دے ایکسپرٹ۔ پچھے زمانہ ہی تہاݙا ہے، پیسے تہاݙے ہن، دولت ہی تہاݙی ہے تے راج ہی تہاݙا ہے۔ اگر تساں اپݨے آپ کوں قابل نہیں وے بݨا سڳدے، پچھے نوکری ڳولو، کہیں کنے مزدوری کرو تے روزی روٹی کرو، لیکن رزق حلال کماؤ۔ اگر تساں آہدے وے عزت نال کماؤں، پیسہ ہی زیادہ ہووے، والدین دی خدمت کروں، اپݨے ٻالیں کوں وی خوشحال رکھوں تے دھن دولت ہی ہووے، پچھے اپݨے آپ کوں قابل بݨاؤ۔ انہیں ترائے چوں ہک سکل پکڑ گھنو، ورڈ پریس، شاپیفائی، فیس بک ایڈ، کوئی ہک پکڑ گھنو، تہاݙے ٻیڑے پار ہن۔ ایندے بعد اگر تہاکوں کم نہ ملے، میݙے کنے آوے، میں تہاکوں کم ݙیساں۔ اگر تساں سکھݨے، اسلام آباد آؤ میݙے کنے، بہاول پور آؤ، ڈیرہ غازی خان آؤ، یا گھر ٻہہ کے کرو، لیکن کرو سہی۔ جمعہ مبارک۔